هئي هئي حضرت علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم امام حسين سهڻو گڏا غلام قمبر به گڏا مديني طيبه مان نڪرن ٿا. ٻاهر جڏهن ڪنهن جبلن جي درميان ۾ رستي سان وڃن ٿا، ڪجهه ماڻهو پاڻ ۾ اختلاف رکيو ويٺا هن. هڪڙو اٺ جنهن ۾ ٻه ڀائر پاڻ ۾ وڙهيا بيٺا هن. هو چوي ته منهنجو آ، هو چوي ته منهنجو آ. فيصلو نه ٿو ٿئي. شير خدا کي ڏسندي چيو، اڄ اچي ويو آ. علم وارو فيصلو پاڻ فرمائيندو. مولاء ڪائنات علي المرتضيٰ شير خدا پڇيو ڏيو خبر معاملو ڇاهي؟ سهڻا علي، هن چيو ته اٺ منهنجو آ. هن چيو ته اٺ منهنجو آ. منهنجي دلبر عليء، واه منهنجا سهڻا علي. سهڻي علي شير خدا فرمايو، هاڻي توهان جو فيصلو ٿا ڪيون، توهان ثبوت ڏيو ته دعويٰ ڪهڙي آ؟ هڪڙي چيو، سهڻا علي! سهڻا علي! هن اٺ کي ذبح ڪيو وڃي، هن اٺ جو جيڪو جگر آ، جيرو آ، جي ان ۾ هيڏو داغ هجي ته اٺ منهنجو آ نه ته ڀاء جو. مون کي قبول آ. ٻئي چيو، مون کي به قبول آ. حڪم ٿي ويو. اٺ کي ذبح ڪيو ويو. جڏهن اٺ کي ذبح ڪيو ويو، ان جي جگر مان هيڏو وڏو داغ جيڪو کاڌل جيئن جگر هوندو آ، ائين نڪتو. سهڻي عليء جي اکڙين ۾ لڙڪ اچي ويا. پاڻ پڇئون نه دعويٰ ڪندڙ کان ڏي خبر. مالڪ هيا ڄاڻن سڀ پيا راز پيو ظاهر ٿئي. ڏي خبر توکي ڪيئن خبر پئي ته تنهنجي اٺ جي سيني ۾ داغ آ. جواب ڏنئين سهڻا ان اٺ جو ٻچڙو يعني جيڪا ڏاچي هئي مون وٽ ان مان هڪڙو ٻچڙو ٿيو ان اٺ جي توسل سان جڏهن اهو وڏڙو ٿيو ته مون پنهنجي ٻچڙي کي چيو ته اڄ اسان هڪڙو گورو ذبح ڪنداسين. ان ٻچڙي کي هن ڪاهي بيوقوف هن پيء جي سامهون اچي ذبح ڪيو. جڏهن مان پهتس ڏسي ڪري مان ڏٺو ته منهنجو اٺ جي اکڙين مان پاڻي وهي رهيو هيو. پنهنجي ٻچي کي سزا ڏنم. ته جنهن پيء جي سامهون هڪ ٻچڙي کي ذبح ڪيو ويندو آ، ان جو جگر پاش پاش ٿي ويندو آ. منهنجي سهڻي علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم جيئن ان جا لفظ ٻڌا، سهڻي حسين ڏي نهاريو، ڀاڪر پائي منهنجي ڪريم آقا جي عاشق صادق ڀاء علي المرتضيٰ منهنجي دلبر حسين جو ڳلڙو چمڻ شروع ڪيو، ڇاتي چمڻ شروع ڪئي، چهرو چمڻ شروع ڪيو، دنيا کي ٻڌايو دنيا وارو او دنيا وارو اگر جانور جي سامهون به ان جو ٻچڙو ذبح ڪيو وڃي ان جو جگر ٽٽي پوندو آ، پاش پاش ٿي ويندو آ، مگر هي منهنجو حسين آ، هي منهنجو صابر حسين آ، جو ڪربلا جو ميدان ٿيندو، هي منهنجو دلبر حسين، نه رڳي ان جا ٻچڙا ان جي آڏو قربان ڪيا ويندا، مگر هٿڙن سان تيار ڪندو ڏيندو ويندو، هوڏانهن قربان ٿيندا ويندا، وري ڪلهڙي تي کڻي اچي واپس خيمن ۾ پهچائيندو. اهو ڪير هوندو؟ چيو منهنجو دلبر. ڳالهائي ڳالهائي.